میں تاں اڄ والا رکھ گھناں، ولا کینا رکھیساں۔ کوئی ضرورت کائنی کوئی شے روزے رکھݨ دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، اے میݙی سحری دا سامان، اے رات آلا سالن، ݙہی، لسی تے پراٹھا۔ ویڈیو شروع کرݨ توں پہلے جیں جیں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ہݨ کریندے سے اڄ دی ویڈیو شروع۔ امی آکھے میکوں گولیاں ݙے۔ جی، اے ݙیکھ، اے سویرے، ہک ہݨ سویرے تے ہک شام کوں۔ ہاں، ݙو ٹائم۔ جے ایݙے ہک ہݨ، ہک سویرے، ہک شام کوں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ او جیڑھی اے وی ترے ٹائم۔ اے ہک ہݨ، ہک دوپہر۔ اللہ معاف کرے، استغفر اللہ، استغفر اللہ۔ ویورز، میں اتھاں کر آئی کھڑی ہامی امی دا دوا گھنݨ ایمرجنسی وارڈ اچ، تے نال آلے بیڈ تے نا ہک چھوہر آئی ہے، ہݨ ہݨ بلیچ پیتی ودی ہے۔ اللہ معاف کرے، رمضان شریف ہے، ایندی کیا ضرورت پئے ڳئی بلیچ پیوݨ دی؟ ہسپتال والے پچھدے کن خود پیتے یا پلائے وے، جوان آہدے خود پیتی کھڑی۔ اللہ معاف کرے، جمعے دی ݙیہاڑ ہے، جمعے دا روزہ ہے، رمضان شریف۔ اے ہوندے ورثا ہن ویورز، روندے۔ ویورز، او جیڑھی چھوہر بلیچ پیتی پئی ہے نا، میں ویندی پیاں، اوندی اماں کلھی ٻیٹھی ہے۔ ونڄ تے پچھدی ہاں، اگر ویڈیو بݨا سڳیم تاں بݨیساں، نہ تاں واپسی آ تے تہاکوں حال ݙیساں۔ پچھدی ہاں کیا ہے، کیوں پیتس تے کیا تھئے۔ ویورز، کل تساں ݙٹھا ہوسی، کل میں بیمار ہم تے اڄ امی، میکوں گھیل گھیل تے امی بیمار تھی ڳئی ہے۔ سویرے تقریباً 6 وڄے دی ہسپتال آئی ہاں، حالی تک کیا ٹائم تھیندا پئے، کھڑو تہاکوں ݙساں۔ ہݨ ٹائم تھیندا پئے تقریباً 12 دا تے میں حال تک ہسپتال ٻیٹھی ہاں۔ تے ہسپتال ٻہہ ٻہہ تے اینجھیاں اینجھیاں چیزاں ݙٹھن، اللہ معاف کرے۔ میݙے سامݨے ہک چھوہر نے آئی ہے، منہ چوں جھڳ ہوندے۔ میں اپݨی زندگی اچ اے واقعہ پہلی دفعہ ݙٹھے۔ زہر پیتی ودی ہئی، پتہ نہیں آہدے پئن بلیچ۔ میں اوندی ویڈیو تاں نہیں بݨا سڳی، لیکن بعد اچ اوندے بھرا، اوندے ابو تے اوندی امی کولوں پچھے، میں انہیں ݙسیے سارا واقعہ۔ ویورز، امی کوں دل آلے وارڈ دا لکھ ݙتے نے۔ دل آلے ڈاکٹر کوں ݙکھاوݨے۔ رپورٹس تاں صحیح ہن، لیکن ول وی ڈاکٹر کوں ݙکھا گھنوں کہ کیویں ہن۔ او صحیح ݙسیسی کہ امی دے رپورٹس کیا آہدن۔ ویورز، اساں چیک کراوݨا ہے ڈاکٹر برہان اختر کوں۔ اس کی دوائیاں دل کی شروع کرا دی ہیں۔ اچھا۔ ٹھیک ہے۔ کوئی پریشانی والی تو کوئی بات نہیں۔ ٹیسٹ کرا لیں باجی، پھر دیکھتے ہیں۔ یہ کیا بنایا ہوا ہے؟ شیر۔ کس نے بنایا؟ میم نے۔ کون سی میم نے؟ ہیں؟ وہ جو سکڑی تھی ہے، گوری گوری، وہی۔ ہاں۔ موٹی تھی؟ ڈوڈو، یہ کیا بنایا ہوا ہے اس نے؟ کیا بنایا ہوا ہے؟ اے کیا بݨائی ودے؟ ڈوڈو، اے کیا بݨائی ودے؟ ایندے منہ تے کیا بݨیا کھڑے؟ اے گھن۔ ڈوڈو کیکوں ݙیوݨے؟ حیدر بھیا کوں، حیدر بھیا کوں ݙیواں۔ ایکوں ونڄ ݙے اڳوں ہٹ۔ حیدر ایکوں ملا، حیدر ایکوں آکھ میں تیکوں موٹر سائیکل تے نہیں ملیندا۔ استغفر اللہ، رمضان شریف وچ گیم کھیݙ تے شرطاں لیندن۔ ماموں صاحب وی تے اے وی۔ کون جیتے؟ توں؟ شرطاں لئی پئن، جوا کھیݙی پئن۔ حیدر دی شکل ݙیکھ، ہریا کھڑے۔ 40 روپیہ ہریا کھڑے۔ پہلے میں گیم ٹھیک ہے، 20 روپے دی، ٹھیک ہے۔ ہی دیکھ لے، ان پڑھ ہے۔ ماموں آکھے 100 ݙے چا، ٻئی گیم کھیݙ توں بولا۔ 100 ݙے، 20 ٻئے لائے، 20 او 40 میں ڳیا ہے۔ اخیر ولا وی ٻئے لیندے لیندے 60 روپے جوان ہار ڳئے، 100 پہلے اوں لایا پیا۔ 40 بچائی کھڑی ہے۔ شکل کیویں کیتی کھڑی۔ ویورز، امی دی وی طبیعت خراب ہئی، تاں امی دے حصے دا کم وی میں کریندی پئی ہاں۔ ویورز، اڄ ساری ݙیہاڑ میری ہسپتال دے وچ گزری ہے۔ امی دی طبیعت ٻہوں زیادہ خراب تھی ڳئی، اچانک ہسپتال ونڄݨا پئے ڳئی۔ تے نال نال میکوں وی بخار ہے، بخار نال ہݨ میں اتنا سارا کھانا بݨائی، میں تلے کھڑی ہاں تے ہاں دا تھیندا پئی۔ میں آکھیا اتے ونڄاں کجھ ہوا لوا آواں۔ جݙݨ دی میں ہاسٹل وچ آئی ہاں، اے میں ہݨ آندی پئی ہاں اتے چھت تے، تے اتھاں گرمی وی ٻہوں ہے، میرے کولوں کھڑیندا نہیں پیا۔ تہاکوں میری آواز کولوں وی پتہ لڳدا پیا ہوسی، میں ذری ہک سیڑھیاں چڑھیاں یا تھوڑا جیہاں زیادہ ہلاواں چا تاں میرا سانس پھلݨ پئے ویندے۔ میکوں لڳدا کینی کہ اڄ دا ولاگ میں کمپلیٹ کراں۔ کل وی اذان میکوں ایڈیٹنگ کر ݙتی ہاسی، اونکوں ݙا آندے تے کینی آندا، جیویں کیویں کر ݙیندے۔ ویورز، ہک تاں میکوں بخار، بخار دے نال نال اتنا سارا کم کرݨا پئے ڳیا، کیونکہ ماموں آئے ہوئے ہن تے انہیں دی افطاری کرواوݨی ہئی۔ امی دی طبیعت تاں اونویں ہی ٻہوں زیادہ خراب ہئی، او تاں کم کر ہی نہیں سڳدے۔ زینب وی حالی چھوٹی ہے، اونکوں اتنا کھانا بݨاوݨ دا ݙا نہیں آندا۔ اے سارا کم میں کلیاں کیتے، بخار۔ ویورز، اے مٹن پلاؤ بݨائے وی، نال ہوندے تھوڑا جیہا مٹن دا سالن وی، ہر کوئی اپݨی اپݨی پلیٹ وچ پاتی ٻیٹھے۔ تے سالن وی تھوڑا جیہا بݨائے وی کہ کھویج ونڄے۔ ویورز، ہݨ افطاری the time تھی ڳئے، اساں افطاری کر گھنوں تے ملدے سے افطاری دے بعد۔ اذانے کولوں پہلے اے چکھی ٻیٹھے ہوئے، منہ وچ پاتی ٻیٹھے، منہ چڳلیندا ٻیٹھے، ماما کی کیا کیتی ٻیٹھی، ول متھے کوں پکڑے۔ ویورز، روٹی میکوں روح نہیں ݙتی، تھوڑے جئے چاول کھادا امی، لیکن بخار دی وجہ کر تے تہاکوں پتہ ہے کشا وی نہیں روح ݙیندی۔ تاں اے زینب میڈم دے پاپڑ لاتھے ہن، اے چوری، ہوندے کولوں چوری چائی کھڑیاں، اپݨے جوڳے بݨائی کھڑیاں، باقی ہوندے کیتے رکھ تے ویساں۔ اے وی تھیں کھا تے ویساں۔ فرائی پین اچ تھوڑا جیہاں گھیو بچا پیا ہئی، میں آئی ݙٹھے، میں آکھیا چلو پاپڑ بݨاواں چا۔ تے جنڑی ڳاٹے پئے ڳئی، ݙیکھ گھدوس تاں میݙی خیر کینی۔ چھتی چڑیل ہے زینب، تہاکوں میں ݙس ݙیواں اڄ۔ ویورز، اے پاپڑ بݨائی آں، زینب دے سامݨے کھاندی ٻیٹھی آں۔ شکر ہے کشا کینی آکھیا، میں ݙری ودی ہاں، میں آکھے چھتی تھی تے پٹیسی میکوں، لیکن کشا کینی آکھا۔ تے حیدر کوں آہدی ٻیٹھی ہاں، ہینڈ فری ترٹ ڳئی ہے، ہینڈ فری گھن ݙے، او وی نہیں ویندا پیا۔ اوں آکھیا میں سویرے گھن ݙیساں، سویرے کیا گھن ݙیسی، سویرے تاں ویسی پیا، کیونکہ پرسوں اوندا پیپر ہے، پرسوں ہے نا امی؟ کل، ہاں، کل سیکنڈ ٹائم اوندا پیپر ہے، مطلب لارے لائی ویندے۔ تے ویورز، ہݨ میں تھک تے چور چور تھئی ٻیٹھی ہاں۔ سویرے ویڈیو دا سٹارٹ we صحیح طریقے نال نہیں کر سڳی۔ اینڈ which تساں ساریاں کوں ایز یوزول جیویں میں ریکویسٹ کریندی رہندی ہاں کہ میرے چینل کوں لازمی سبسکرائب کریسو، کمنٹ کریسو، لائک کریسو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ اتھے ہی کریندے سے اڄ دے ولاگ دا اینڈ۔ ملسوں ہک نویں ولاگ دے وچ۔ اللہ حافظ۔